مدرسہ نور الہدیٰ لسو وڈھ خضدار کے زیر اہتمام سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس کے عنوان سے ایک بہت بڑا جلسہ منعقد کیا گیا، جس میں بلوچستان کے نامور خطباء اور جید علماء کرام، قراء حضرات، شعراء سمیت عوامی شخصیات اور کثیر تعداد میں لوگوں نے شرکت کی۔ جلسے کی کچھ جھلکیاں۔ الذين آذوا موسى۔ ہراتم مسجد ٹی ہیس نمے اللہ، ہراتم نیک انگا مجلس آتے ٹی ہیس، گڑا سمجھیبو کہ ارے تعلق راضی ءِ، کنے ٹی گندئی خامی کریر، لیکن داخہ کنے آن ناراض اف، کنے تینا مسجد آ ایتے۔ دا اللہ نا مہربانی مریک۔ امبل اس مزدوری کریکہ بازار ٹی، پین امبل اس پیسہ والو گڑا ہلکس۔ دادے پارے کہ دکن نماز نا کہ ارے ٹائم بس۔ نبی صلی اللہ علیہ وسلم نا جلسہ نا انعقاد آ ای مبارکباد پاوہ۔ ننا دعا ہندادے کہ اللہ تبارک و تعالی دا جلسہ ٹی مر خڑکان بروکا، جلسہ نا انتظامات ٹی حصہ ہلوکا، تینا جان و مال اور وقت ءِ داڑکن خرچ کروکا، نرینہ نیاڑی۔ باوہ پیران ہرانگا نا۔ پائے داسہ داڑے رہینگسہ، باوہ پیران ہرانگا نا، نا زمین جائیداد، نا جاگہ مکان۔ اللہ تعالی ننے مسلمان پیدا کرے۔ شاد بادے لسو it the حق و سچ نا سلسلہ، دا مدارس دا جمعیت والا زیبا قافلہ۔ قیمتی لسو نا دھرتی اخدر ای پاوہ مس۔ مہربان اللہ کنا نا قسم، نم رضا کن رب نا خواری کریرے دے و نن۔ غم خنوفیرے اسل ای پاوہ رب نا قسم، خواری محنت۔ تینا پن نا مخان بس ننا خیر خواہ۔ اخس بسنو اوفتا نن شکریہ ءِ ادا کینہ۔ اللہ جل جلالہ ننا شکریہ آن بہتر اجر اوفتے عطا فرمائفو۔ رپورٹ یحییٰ مردوئی، تشرین نیوز، خضدار۔